هذا جنب مداهر بالي لها أنا هو سوماليات لسه سنة حنوصن كليها اللي دقة أسبوع لوجه بالي دقة لحدا سنة وصدم بالي دقة هيا إهلك إيسي جيري يقرأ ويحنن إيقوح قال وإي وين هكذا أسبوع لوجه اللي كينا كلية مشقينا كاذي وحمل عن وحقي إمانة من كاذي تفاتا إقام سوليسو تحرم أوي كاذي ومفرستي لو عرورة هستا لو بينا هستا يرير دفك يقول رفاضن لب انت نتوه نحسن مبالي دبيه قاوة لي ورفاضن هاو لي قاضي اللي ديها دفك يقول دالين مسلمين تبعن قوة صناعة انت تنقني سئني محلي جري محلي جري سو عاويان أشي واسري في لون قو بحن قلسان كي ويحولن يقرش كي ويحولن ولا عق أفسن كنا دولار أنا قلنا ما أستمر أعوذي مسلمين ما يبي لازم ما يوصلين ولا تنمو أنا أقول سعو سان جور ولا شيء نصومالي أنا أي أو دواسيسن دب كان إنه إلهي إني كان حالي جد دب وانجا قفته أنا حالي جد سعو سان روا إن شاء الله ذو إلهي راح أنا سعو سان روا أنت جينا نقول كي دواسورن إيجا نحصورن أنا إيجا إن حريص إيسيان إيجا نحريص رب إلهي نصيو وإلهي كعصنا إن شاء الله عاوية ولا ليجمو لبكن إني كان إنه لبكن أقول إلهي أنجا قفته ساعة عاوية وقبل ورا الشيء هذا أي وحي أبل نقدني كل ذو بحنا يسبل سكل ذا سبحين تهذا وأكو حرم العك تاسي قرش كاسي وحدا وحن سجناه وأمضى سومالية جواب تود ما حد هذا كافل يساو مضى سومالية أمضى سومالية هان كافل هاي إني بعدي جريئي قرش كل وحن اللي هو قوانا مثل وحن اللي هو باركينا قبل ولا شيء إذا تعلمي ينا سيرود قصة تجاهد السلام عليكم ورحمة الله وبركاته مقعد الله عبد الرحمن مع النور وحنا هاي وذات كقديم محمد داهر وهل كانيتو الله ينسكلي واتيسن مدل حسن فجرتا وما الله يروح نقول الله ده ينوش الجري محمد كده جري حال كذا إلهي أوجي هاي مركا إلا مدل حسن هل كان كده قهيا وقف مارتاي القاضي والله دي جيا وقف مارتاي انت هسا أن لد على دعي مركا لمن هذا العقل يحكون دولار أي يسو هيلين العقل لو بهن يعني إلا أفرتهم كون دولار وهي يوري وحلا جيران marka intaas ayaan ma artay muslimiinta waxaan ka cusanahay meel walba joogaanba qadiijo dibkii waa sidii bilay shee kar weeye waa qof aan ma artay aan saxar meel aadeen waa qof ma artay wax ilaa intaa kiin maan jirin waa qof ma artay mashiinta ay ma artay ay hilibkeysa u gashay qadiijo waa taa arkaysan qadiijo waxaan doonayaa in laga soo caabi waxaan ahay ehelka qadiijo daahir gabadha xanuusan oo ay garab fadhiya sayidkeeda gabadhan ehelkeedi baan ahay muddo 6 sano ayaa kaliya laga dhaqayaa isbitaalka aan lahayn lagu jira wadaadkii qabeyna ku dul rafaaday intaas dul fadhiyay anaga ehelka aan un xarba aan ku jirnay oo intaas wax xarbinaynay gabadhaas oo intaas culayskeeda oo maartay aan la soo daalan dhacaynay ayaa hadda waxaa la helay gabar walaasheeda inay kalida u bixiso gabadhaas walaasheeda oo ayidana qarashkii mar walba la garab taagnayd oo ku bixinaysay markay hadda ay kululaatay oo si walbaba ay daashay bay tiri hadda kaliiban bixinayaa ilaahay qeyr badan ha siiyo gabadhaas markii kaliida ay tiri anaa bixinay waxaan raadinay qarashkii ayaa ma aragtay la anahay qarashka la rabo waa 4,000 oo dollar qarashka gabadha laga rabo 4,000 oo dollar weeyo anaga muslimiintii ehelkii gabadhii wixii aan soo aruurinay waa 6,000 oo dollar yaan hayna inta kale ayaan maanta ay baahideeda muslimiintu u soo bandhignay inay nala qaybsadaan muslimiintu maxaa weeye waa qeyr badan yihiin qeyrkaas inay nagala qayb qaataan maadaama gabadhan walaasheena ehelkeedina aan nahay intaas 6 sano aan ku soo rafaadsaneen haddana meesha ay noo marayso xaalkeeda oo kelid ay ma aragtay in loo bixiyo ay rabto waddanka loo qaadayna waa Turkiga 4,000 oo dollar weyna lacagta ku baxayso lacagta idahana 6,000 oo dollar ayaan ka haynaa walaalaha muslimiinta meel kasta oo joogan waxaan rabnaa fiidiyowga hadduu soo gaaro inay nagala xanuunsadaan oo nagala qayb qaataan qof xanuunsan oo isbuucii laba goor la dhaqayo oo musqul galaynin waa dareemi kartaa intuu xanuunkiisa dhan yahay isbuucii laba goor lagu soo celinayo oo la dhaqayo qof aan ma aragtay aan gudaneyn xaajadiisi in la qaado la dhiga tahay la xambaarahayo marka culayska intaas dhan waa dareemi kartaan walaalaha muslimiinta waxaan ka codsanaynaa meel kasta ay joogaan ilaahay wanaa waxid ka aha in xidfiye nagala qayb qaata culayska intaas leeg oo naysto ilaahay waxaan codsi aan ka wadnaa gabar walaasheena oo xanuunsan muddo aad maaratay 6 sano ah rutina gabar dhalinyaro ah weeyo ayadoo maaratay da'deeda 20 sano 24 sano jirto iyo xanuunka ku dhacay
هذا نحوي وسودن جر على سبدهم بيسوام مرتي غير كي أهل كأدب وصور رفادين قبل داسان مارت المسلمين توحان أغنى هاي إرجع أغنى هاي النبي صلى الله عليه وسلم حيوري اسفعوا وتجروا وحاول إرجع ومارت ذلك مساكين تي مارت ذلك تبرت درن وهلا ومارت عدك وجود بيا إله سبحانه وتعالى أجر بإذن كسينيا مركوحان إرجع كنا هاي أنفرينك وأن قبل داسان حنونسن آت كمارت أول درن مدبنا حنونسن حنون كيدن ويا هلا بدك اليوم فريو وقت بدنا لوس ودالي إن هذا بحاجر ترجع قبل ولا شيء هذا والله دلته أكوين أو ما ارتدتك هذه أتاجم بكم دهايا وحيت الكلية بان أبحنايا وحامر كحوجا علش أو كإما هذا خرج ككلية أو وحوي هذه هذا ودك يكون نوشه صور تقل ما إن ما ارت إن ما ارت الوسا ما يقلين كاسي إن دي بدل الله قاعدة أباهتي خرج كمرك المارت للحري لخاطيرتي ما ارت سبتالدن وحيت المامن إن يكون بحيس العق أفرتن كنا العقت أفرتن كنا هيد وحلاها يا مارت لحكم بالها هي لحكم دولار لعقت كوب حسن أفرت كنا دولار ويو مركب الله على الله ذي بركة يعطي جاسا ونا قبل داسي آت كوب حنوسن حل بدن حنوسن رجعنا إياك قبل تمارت مال مال ما حكمة إله سبحانه وتعالى عفمت كذي نسوع ليو ولا ريال أمد الإسلام هو حنكو عصني إن قبل أيضا أتاجنا هاي أمد اللي حسنا أكليها لقد لقها هي هذا النصر إله سبحانه وتعالى إنه كان يقول هاي وأقول ولا شيء بقى يقول ده غلي كلي أيام وحن عصني إن شاء الله خرش ككل إذا أيضا لو جود ديق لها أيام أمد الإسلام كقعد سنينا أنا أبو بحوي أمد الإسلام كورانا دحمرني حد أنا كهلنا إلى عقب ما أرتين اللي حكونا دولارا وعن أبهنا إن أفر حكونا دولار أي أهيد أيام وحن أمد الإسلام كوسو بندقينا إن شاء الله تعالى إني أرنتها نقلة بيديان أو نقلة جرمدان أو ما أركتي أرنتها إذا سووا نقصنا وحنا ما أرتنا قلق بتان ساتهم ينوع عليه السلام وحليه هاي من نفس عام من كبر من كرب الدنيا نفس له كرب من كرب يوم القيامة منك إن مسلم أقرب ذلك قاضي أو قرب الدنيا قاضي ما نك قيامة أي قرب آخر لك قاضي هي مركون عصني نجبر ده أيده ولا ليه لو أي نذكر الإنسان هو شيء ذا أو كل ده أيده ما عرفت الله بحنا هي ولا شيء أقول دغدي قرش كله قلناها أذ نقلق بقاضي